طوافون می یادیږي طوافون می یادیږي بیت الله نګر چاپیرا اتاوی دو کی سمرا خوندے بیا پخوا کیے اللہ تا اجڑی دو کی سمرا خوندے بیت اللہ نگر چاپیرا اتاوی دو کی سمرا خوندے بیا پخوا کیے اللہ تا اجڑی دو کی سمرا خوندے نو دلبیک لبیک دچگو آوازون می یادیږي آوازون می یادیږي دروزی سرا پخوا کی السلامون می یادیږي السلامون می یادیږي دا کعبی نگر چاپیرا طوافون می یادیږي طوافون می یادیږي دا احرام پس پین صادر کی اپتواب چی بسم اللہ شی مہا مہ حجر اسود تا ادہر چاتن دا پیدا شی ادا احرام پس پین صادر کی اپتواب چی بسم اللہ شی مہا مہ حجر اسود تا ادہر چاتن دا پیدا شی نو د صفا مروہ ترمین ذات اچکرون می یادیږي اچکرون می یادیږي دا کعبی نگر چاپیرا طوافون می یادیږي طوافون می یادیږي اچ کعبی سررا گردے یا عاشق دا حتویم دے ادا ششو کی چی یادگار دے ادا مقام ابراہیم سے دا خیستا دا مدینہ منورہ دا مدینہ منورہ دا صفا گانا مادا مدینہ منورہ دا مدینہ منورہ دا پوہدود شاہدانو دا نبی دا فدایانو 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 د یادونو وادی رادا مدینہ منورہ دا مدینہ منورہ دا سترگی سترگی دا خیستا دا مدینہ منورہ دا مدینہ منورہ دا سخواگا خواگا ناما دا مدینہ منورہ دا مدینہ منورہ دا حدیث لکھی صحابانو دا نبی آخر زمانو حدیث لکھی صحابانو دا نبی آخر زمانو حدیث لکھی صحابانا دا نبی آخر زمانہ حدیث لکھی صحابانا دا نبی آخر زمانہ دا علمونو ادارہ دا مدینہ منورہ دا
مدینہ منورہ دا سترگی سترگی